لاہور ہائی کورٹ ءَ پنجاب ءَ گچین کاریانی تاریخ مقرر نہ کنگ ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ داں 9 فروری ءَ مہتل۔ و گورنر پنجاب پسہ جم کنائینگ ءِ مہلت داتگ۔ آمید گس ءَ کیس ءِ دیم ءِ گوشدارگ ءَ داں فریق کڈنی داتگاں کہ تفصیلی پسہ داتگ و گوشتگ کہ عوامی مفاد ءِ معاملہ انت، گچین کاری بوہگی ءَ کس سنجیدہ زورگا نہ انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پارٹی ءِ اگدہ ءَ دزکش بوتگاں، بلے پارٹی یلہ نہ داتگ۔ من مدام ہمے پارٹی ءِ تہا کار کناں۔ مریم نواز لیڈرشپ ءِ پوزیشن ءَ اتکگ، بائدیں مریم نواز اسپیس دیگ بہ بیت۔ اگاں ما بہ بئیں گڑا اختلاف رائے بوت کنت۔ آپ و لین ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ گوں کے الیکٹرک ءَ 2015 ءَ ہچ کالبند موجود نہ انت۔ گوں کے الیکٹرک ءَ نوکیں ایگریمنٹ آؤکیں چندے روچانی تہا سرجم بیت۔ کے الیکٹرک ءَ بنجاہی سرکار ہمک روچ 1000 میگاواٹ لین دیگ ءَ انت۔ کے الیکٹرک ءَ سوئی سدرن گیس ءَ ہم زر دیگی انت۔ انٹر بینک ءَ امریکی ڈالر گیش 6 کلدار 65 پیسہ گران بوتگ، 278 کلدار ءَ سر بوتگ۔ مروچی انٹر بینک ءَ کاروبار ءِ بندات ءَ گوں ڈالر 6 کلدار 65 پیسہ گران بوتگ۔ انٹر بینک ءَ اے وہد ءَ امریکی ڈالر ءِ ریٹ 278 انت۔ چیئرمین پی ٹی I Imran خان ءَ ضمنی گچینکاری ءَ بہر نہ زورگ ءِ فیصلہ کتگ۔ ضمنی گچینکاریاں پی ٹی I قومی اسمبلی ءِ پیسرگیں باسک بہر زوراں۔ چیئرمین پی ٹی I ءِ پیسرگیں قومی اسمبلی ءِ باسک ءِ نامزدگی ءِ کاگد ہم جم کنگ ءِ کڈنی کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پشاور تراک ءِ سیکیورٹی لیپس ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ ناشرکارانی ہلاسی ءَ داں آرام ءُ دل نہ نندیں، چرے ویل ءَ درستانی چم ارسیگاں۔ پشاور ءَ مزن وزیر ءِ سروکی ءَ ایپکس کمیٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ پشاور پولیس لائنز مسیت ءَ تراک ءُ ایمنی ءِ جاورانی سرا چار ءُ بیچار کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک ءَ پد صوبہ ءِ دگہ منصوبہانی سرا ہم کار بندات بیت۔ چرے منصوبہانی بندات بوہگ ءَ بلوچستان ءُ پاکستان ءِ معاشی جاور گہتر بنت۔ چہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ مارا این ایف سی ءِ پش کپتگیں زر رسگی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چائنیز نیوکلیئر کارپوریشن ءِ ڈلے ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان چین ءِ اسٹریٹجک سیادیاں وسعت دیگ ءَ دوہیں ملکانی مہکمیں دوستی ءِ ثبوت انت۔ کراچی ءَ کے-3 منصوبہ ءِ افتتاح چین ءُ پاکستان ءِ سیادیاں گیش مہکم کنت۔ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ شہباز شریف ءَ 10 ماہانی تہا معیشت ءُ جمہوریت تباہ کتگ۔ پندل ءُ ہارس ٹریڈنگ ءِ وسیلہ ءَ اتکگیں امپورٹڈ سرکار ءَ ما نہ منیں۔ شہباز شریف ءِ سبب ءَ قانون ءِ حاکمی ہلاس بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ آصف زرداری ءِ معاملہ ءِ سرا عمران خان ہم سمن بوت کنت۔ گوں شیخ رشید ءَ ہرچی بوہگ ءَ اے بیرگیری کاروائی نہ انت، ریاست ءِ حق انت۔ شیخ رشید ءَ جست بہ کنت کہ تئی گورا چے ثبوت است انت؟ الیکشن کمیشن ما نہ گوشتگ کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ مقدمہ بہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مئے دور ءَ پاکستان ءَ یک تراکے ہم نہ بوتگ، ما ناشرکاری گر ءُ دار کتگ، پاکستان ءِ نام مہکم کنگ ءِ کوشش کنگ بوہگ ءَ انت۔ عمران خان ءَ جوانیں وڑے ءَ گوں امریکہ ءُ افغانستان ءَ ڈیل کتگ۔ گوریچانی وزیرستان ءَ ناشرکار ءُ سیکیورٹی فورسز ءِ نیام ءَ تیرگواری ءِ آسرا دو ناشرکار کشگ بوتگ۔ چہ ناشرکاراں مزنیں کساسے ءَ سلاہ ءُ بارود دست گپتگ۔ I S P R ءِ گوشگ انت کہ ناشرکارانی ہلاسی ءَ داں فورسز ءِ ہلاف ءَ کاروائی برجاہ بیت۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ پی ٹی I ءِ درخواست اسلام آباد ہائی کورٹ ءَ رد کتگ۔ چیف جسٹس عامر فاروق، جسٹس میاں گل حسن ءُ جسٹس بابر ستار ءِ ہواریں بینچ ءَ کسانیں فیصلہ ئے داتگ۔ پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ fact finding committee report challenge کتگ۔ میان استمانی اوستمانی سائیکلسٹ جوزف ءُ آئی ءِ لوگی اورماڑے ءَ سر۔ آہاں گوشتگ کہ ما سائیکلنگ ءِ سفر 2 سال ءَ پیسر ایمسٹرڈیم ءَ بندات کتگ۔ تنیگت ءَ ما 17,300 کلومیٹر سفر جتگ۔ ما یورپ ءِ جتائیں ملک ءَ گوزان، ترکیہ ءُ پدا ایران ءَ ءُ پہ پاکستان ءَ اتکگاں۔ سوراب ءِ دمگ کلی حسن بخش قیاسی ءِ جاہمنند نوکیں دور ءَ بنکی آسراتی ءَ زبہر۔ حاکمانی عیش ءُ نوش ہلاس نہ بنت، بلے مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ کلی حسن قیاسی ءِ جاہمنند ٹیکنالوجی ءِ نوکیں دور ءَ ہم کوہن ءُ قدیمیں زند گوازینگ ءَ لاچار۔ جعفر آباد ءَ آل پاکستان کار ٹیکسی یونین ءِ نیمگ ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہادانی ہلاپ زہرشانی۔ زہرشانی کنوکاں وتی گاڑی اوشتارینتگ ءُ سرکار ءَ گوں لوٹ کتگ ءُ تیل ءِ نہاد کم کنگ بہ بنت۔ سبی ریلوے ملازماں وتی لوٹانی حق ءَ زہرشانی روانکے کشتگ۔ روانک ءَ ریلوے ملازماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے بنکی حقاں چہ مارا زبہر کنگ بوگ ءَ انت۔ ما باز برا لوٹ کتگ کہ مئے حق مارا دیگ بہ بنت، بلے کسی ءِ گوشاں مورے ہم نہ وارت۔ حیدرآباد ءَ ٹھیکیدارانی جنگ ءُ میڑ ءِ سبب ءَ دیمروی کار نہ بوگ ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ٹھیکیدار ءَ کار داشتگ، چرشی سبب ءَ بازیں دمگ ءَ سیوریج ءِ نظام درہگاں دروگون انت۔ گٹر ءِ سل ءُ لیگاری آپ دگانی سرا تالان انت۔ فیصل آباد ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر سرجما زالبول ءَ رسگ ءَ نہ انت۔ فرنچائز مالک زالبول ءَ چہ وتی بہر ءَ گرگ ءَ انت۔ چرشی سبب ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر نیزکاریں مردماں پورا رسگ ءَ نہ انت۔ جیکب آباد ءَ گران نہادی ءِ سبب ءَ پوریاگر طبقہ جنجالانی آماچ انت۔ پوریاگرانی گوشگ انت کہ گران نہادی ءِ سبب ءَ مئے روزگار ہم اثرمند انت۔ روزگار نہ بوگ ءِ سبب ءَ ما دو وہدے نان ءِ محتاج ایں۔ لاڑکانہ ءَ ہار ءَ اثرمندیں مردمانی واستہ اتکگیں سامان دکان ءَ بہا بوگ ءَ انت۔ دری ملک ءَ اتکگیں سامان اثرمند ءَ سر نہ بوتگاں، بلے اے سامان بازار دکانانی تہا ایر ءُ بہا بوگ ءَ انت۔ اشانی تہا تمبو، راشن ءُ ایدگہ چیز ہوار انت۔